مدني دقيت يا سي قادر انا مدني دقيت يا سي قادر انا آقا دیا محفل آزا جا دیرا مانگے آقا دیا محفل آزا جا دیرا مانگے اللہ دے بے حمد وہاں اللہ دے بے حمد تے گج بج کے سونے دا ملاد مانا دے راما گے آقا دیا تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق پنج نعرہ پنجنی سو لکھ نعرہ حیدری یارا سادی زندگی ہے جدہ تک یارا سادی زندگی ہے شہر مدینے آدھے جاندے راما گے شہر مدینے آدھے جاندے راما آقا دی سا جاندے راواں نعرہ رسالت ہاتھ بلند کر کے نعرہ رسالت جڑا اس عقیدہ دا ہے ساڈا نبی زندہ ہے او ہاتھ بلند کر کے نعرہ رسالت جڑا زندہ نبی دا منن والے ہاتھ بلند کر کے نعرہ رسالت جڑے نہیں مندے نہ منن اسی تے کہنا سی یا رسول اللہ واہ واہ اسی تے یا رسول اللہ کہنا ہی کہنا ہے شیر سنو او مر جا مرنا دا پاوے ککھ نہ راوے جڑے نہیں کہندے او مر جان پاوے او مر جا انہاں دا پاوے ککھ نہ راوے یا رسول اللہ دے نعرے یا رسول اللہ دے نعرے لا دے راوا یا رسول اللہ سے نعرے رسالت نعرے رسالت نعرے حیدری سب کچھ وار کے حسین دسیا سب کچھ وار کے حسین دسیا مولا اس یاریاں نبادے راواگے آقا دیا محفلہ سجادے